بسم الله الرحمن الرحيم. السلام عليڪم سڄي سنگت کي. ٿا سائين، اسان توهان کي ٻڌايون ٿا سر سورٺ. لطيف چوي ٿو، الله جي آس ڪري هليو هيائين، چارڻ ٻڌا چنگ کي جهوڙا ۽ جهائين، ڏولي راء ڏياچ جي ڏوران ڏٺائين، وينتيون واحد در تين وير ڪيائين، سٻا جا سائين تون راهه ريجهائين. راڳ تين پرديسان پنڌ ڪري هلي آيو هونء، اونچو تون عرش تي آئون ڀورو مٿي ڀونء، ڪيئن تسندين تون هي سر سوالي مڱڻو. پرديسان پنڌ ڪري سڻي آيس شان، مڱان ڪهڙي مت سين نسورو نادان. سو ڪو ڏيارين ڏان جو تماکي ترڪ ڪري، تو در آيس راڄيا جاجڪ وٺي جيء، ڪنا نار حاميا هاڻ بچائج هيء. والي ڏياري ويء جتي آهي جناتو عدنين. سردي سالم نه رهان، گرمي ٿيان گداز، امن ڏيج امان تون سائل هڻي ساز. ربابي کي راز خالص ڏيج خليل جو، ٻيا در ڏيئي ٻن آيس تنهنجي در. سونهارا سورٺ ور ڪا منهنجي ڪر، ڀلا ڀيري ڀر پالو پانڌ پينار جو. جاجڪ جهوناڳڙهه ۾ ڪو عطائي آيو، تنهن ڪامل ڪڍي ڪينرو ويهي وڄايو. شهر سڄو ئي سر سين تندن تپايو، دايون در مانديون ٿيون، ٻاين ٻاڏايو. چارڻ ٿي چاهيو ته ماري آهيان مڱڻو، نرتي تند نياز سين پورائي ٻيجهل. راجا رتولين ۾ اونائي عمل، راز ڪيائين راهه سين تنهن موچاري محل. انا احمد بلا ميمي سين هئي سائل، ڪنهن ڪنهن پيئي ڪل ته هر دوئي هيڪ ٿيا. ڪني ڪني ماڻهوء پيئي ڪل ڪائي، رسيا جي رمز کي تن پارسي پائي. الانسان سري و عناصر هو ورتي ئي وائي، راجا راڳائي هر دوئي هيڪ ٿيا. چيس سر جي هئائين هليو چارڻ چتائي، موڙا جهلي نه مال جا ٿو ماڻڪ موٽائي، تو در آيس تي جيئن تو ناهي نه سکيو. ها جي ميراثي مڱڻا آئون پڻ منجهان تن، ڪي ڪهو منهنجي ڪن ارث منجهاران ان جي. سر مڱي سر گهري سر ري ٿئي نه صلاح، غريبئون نه گذري ٿو ماري مير ملاح. نايو نوابن جا سوريو ڪڍي سا، خالق سنج صبح ڪو نه ڇڏيندو ڪٿئين. چوي ٿو ته ڪا جا ڳالهه ڳري ٻيجل ٻڌائي مون، پيٺين جيئن گرنار ۾ تندن تان ڪري، ڪي تو پنڌ پري ڪي مڱ جهليندي مڱڻا، ڪي جو ٻيجل ٻوليو ڀني ويهي ڀان. راجا رتولين ۾ سيباڻو سلطان، آ مٿاهون مڱڻا مقابل ميدان، گهوريان لک لطيف چوي تنهنجي قدمن تان قربان، مٿو ئي مزمان هلي آ ته هت ڏينهين. آ مٿاهون مڱڻا چڙهي ۾ چوڏول، توکي گهوٽ گهرايو راجا منجهه رتول، ٻيجل توسين ٻول ويهاڻي وڍڻ جي، محلين آيو مڱڻو کڻي ساز سري، لڳي تند تنبير جي پيا ڪوٽ ڪري، هنڌين ماڳي هو ٿي تنهنجي ٻيجل دانهن ٻري، سسي تين سلطان کان اچي گهوٽ گهري، جهونا ڳڙهه جهري پوندي جھانء جهروڪ ۾. ڏاتار ۽ مڱڻي ڪونهي وسيلو وچ، سائي تال تندن جي سائي چارڻ چت. جي هتي جي هت ته ڳالهه مڙيائي هيڪڙي. جاجڪ تو جوار ڏهه ڀيرا ڏياچ چئي. جنهن ۾ مال نه مري جيترو تنهن ۾ تنهن تون طمعدار. اچئي جي ڪم ڪپار ته 20 ڀيرا وڍي ڏين. سو جيء مڱڻ هار م هوء، جنهن تو مٿي سر سٽو ڪيو. جو مون مل مور نه سپجي، تانجي سو گهريوء، ته جڳان جڳ ڏنوء ڏونگهو ڏاتارن کي. ٻيلي ٻئي پار، جا مون نيڻ هڻي نهاريا. چوري رکيم چت ۾ ڏسڻ جا ڏاتار. هي سر توهان ڌار، ٻيجي ڪنهن نه ٻوليو. چيو ته مٿو مٿائين گهوريان، مٿو تو مٿائي. هڏو ئي هٿ ڪري، جاجڪ ويلو جاء. تون سين اني راء، جم واچا ۾ ولهو وهين. مٿو مور نه پاڙيان، تنهنجي تند تنوار. سر ۾ سڃڻ ناهه ڪي، موٽ م مڱڻ هار. ڪينهي منجهه ڪپار، لڄيندو ٿو لاهيان. سو سر نه پائي. جي تند برابر توريان ته اٽل اوڏانهين ٿئي جيڏانهن ٻيجل ٻورائي. سکڻو هڏ آهي سر ۾ سڄڻ ناهي ڪين. چئي ٿو تو جو ڏيڻ ڏياچ ته لايو ئي سر سڀ ڪو ڏي. ڪي ناهي جهڙو ڏي جو سند ٿئي سوا ڏينهن. پسي پاٽ پر ٿيو سندو جادم جود. مڱ ويهاڻي مڱڻا مٿو هير موجود. بلڪه آهي بود ناقصي نابود ۾. چوي ٿو ته چارڻ چنگ ڪلهي ڪري پير پوري پاتا. سدا جي سيد چوي وائي ڪيائين واتا. تنهن تي راء راضي ٿيو دل وڏي داتا. مرڪي مر ماتا روڙي راء ڏياچ جي. چارڻ ٻولج ڪي ٻيو گهريئي سو گهوريان. گهر سورٺ نه پڙي جان تند برابر توريان. ڳجهي آيم ڳالهڙي آ اوري تان اوريان. ڪي ڪل نئون ڪوريان ڪي جاجڪ جسي سي ڏينهين. چوي ٿو چارڻ تنهنجي چنگ جو عجب آهيم ئي. هڻي اڀو هٿن سين جيئرو رکيو جيء. رات به منهنجو ريء ڪاٽيو تو ڪماچ سين. تند ناهي تان جو رورون ڪري راز. هڻندڙ سندا هٿڙا سڀڪو چئي ساز. سٽ ڏئي شاباز ٿي ته ٿوڪ پرائين. تند تماري تان ڪيو سو قبول پيو. سر ته آهي سٽ ۾ پر ٻيو ڪي مڱج دان. خاڪ مٽي ڪابان ڪاٽيا پوء ڪجهه نهين. تند ڪٽارو ڪنڌ ٽيئي پرجا پاڻ ۾. تنهن جيهو ئي ناهي ڪين جو تو چارڻ ڪيو پنڌ. اي شڪر الحمد جو مٿو گهريوئي مڱڻا. مر ته آهين مڱڻا مام پروڙي مون. جيڪا ڳاهه ڳالهائين سا سڀ سمجهي سون. تنهن ۾ تسج تون جيڪين پوئي پٽ ۾. ريء مصلحت مڱڻا ڪسر ڪين اچن. نور تجلو نور سي نميو نيڻ پسن. خيمي ۾ کنگهار جي چانڊوڻا چمڪن. چيو لڌائين لطيف چوي سندا ڏاڻ ڏسن. تيلا ملڪ ڌڻين نه مڃيو مڱڻ هار کي. چيو ته چاڻ گل ڇنون گرنار جو پٽڻ ٿيون پٽين. سهسي سورٺ جهڙيون اڀيون اوسارين. چوٽا چاڻ هٿ ۾ سر سينگاريو ڏين. ناريون ناڏ ڪرين ته راجا رات رم ويو. ڪنجهي ڪيرت ڪينرو واڄو ولاتي. هنئين تند حضور ۾ تنهن پارس پيراتي. ڏسندي ئي ڏياچ کي ظاهر ٿيو ذاتي. ڪڍي تنهن ڪاتي وڌو ڪرٽ ڪپار ۾. سورٺ موئي سک ٿيا، خيما هيا کنگهار. لڳو ٿيو راڳ روپ سو، لڳي تند تنوار. سو ڍٽين پٽين پار پٿو راجا راضي ٿي. واه سائين واه.